السلام علیکم دوستو، کیویں حال ہے؟ ٹھیک ٹھاک کیویں؟ اساݙے ڈیرے دے ٻہوں پیارے دوست ہن، ڈیرہ اسماعیل خان اچ ارشد ناظم ارشی تے اوندا پورا گروپ دی فرمائش ہے۔ ارشد ناظم ارشی، اوندے پورے گروپ دی فرمائش تے نال تے انہوں ساݙے درابن کلاں اچوں رنگین خان لٹھاݨی ساݙا یار ہے، بڑے عرصے توں فرمائش پئے کریندن، اے گانا انہاں دی نذر پئے کریندے ہیں۔ میں توں سونہہ چوا لے، پھل میں نہیں توڑ۔